مطلب، اے بلائیں ریسرچ بوتا اے حوالہ۔ تو چے سرپد بے کہ ضرور مسئلہ باز ہاں، بلے اے حوالہ اگر تو وتی گپ بجن جی۔ بالکل سر، شما جرزا گپ کنگے نا کہ اگر اسٹوڈنٹ ءِ خواہش ہے کہ ما انجینئرنگ ءِ بجائے ما میوزک سائیڈ چلا رہو نا، تو آئی پیرنٹس آئی فورس کرو نا ترا خامخواہ انجینئر یا ڈاکٹر جوڑ بھی ہیں اور تو میوزک یا آرٹ سائیڈ چلا رہو۔ تو آہاں شے اسٹوڈنٹ ءِ ہرگے صلاحیتوں دب بیوں رو۔ آ شو ٹھیک ہے بھئی، پیرنٹس گوشے ہیں، پیرنٹس ءِ شوق ءِ خاطر ما ڈاکٹر جوڑاں یا انجینئر۔ دومی ایشے کہ آئی کوئی، ظاہر ہے پیرنٹس آں دے کوئی اویئرنس نہ نا اور نہ ہی ہرگے اسٹوڈنٹ ہے، آئی دے کوئی اویئرنس نہ۔ تو آ ہرگے استے، مطلب، آ ہمار سائیڈ چوز کت ہرگے آئی پیرنٹس آئی فورس کت۔ تو آئی باز زیادہ ڈس ایڈوانٹیجز ہوں، آ فیوچر نے مرو کہ ڈپریشن یا اسٹریس ءِ شکار بھی رو کہ نہیں، میں فیلڈ تے اے نیو، میں فیلڈ نے ما۔ اگر ما وتی ایگزامپل ءَ گراں، ما ایم بی اے کرتا، ماسٹرز ان بزنس ایڈمنسٹریشن، اور ما سرو کنگا ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ۔ اور یہ میں ہوں، مطلب، کیریئر کاؤنسلنگ غلط بوتا۔ بالکل۔ اور سر، منا ایم فل کنی چاہیے ایجوکیشن نے ما، لیکن میں ہرگے ایم فل یا مینجمنٹ سائنسز نے ما۔ اے ہندا مطلب نہ کسے گائیڈ نہ کرتا کہ تو ایجوکیشن ڈپارٹمنٹ نے ما سرو کنے، لہذا ترا تھی ایم فل ایجوکیشن نے ما بھی چاہیے۔ تو اے حوالے سے میں، مطلب، بلوچستان ءَ اگر ما گپ کنوں تو اے حوالے سے ما بس سخت ضرورت ہے کہ ما وتی، مطلب، ہرگے میں بچہ کنجنی خواہ ما گائیڈ کنوں۔ اور اگر یونیورسٹی نے ما پڑھوں، اسکول نے ما پڑھوں، کالج نے ما، ٹیچر ءِ ریسپانسبلٹی ہے کہ ڈگری ایوارڈ کھنی ہے یونیورسٹی، آئی پچھا آئی تربیت دے بھی چاہیے، آئی اخلاقی تربیت دے بھی چاہیے اور آئی گائیڈنس اینڈ کاؤنسلنگ ٹیچر سے ملے چاہیے کہ مطلب ترا دیما تھاں فیلڈ تھی واسطے سوٹیبل ہیں اور ترا تھاں فیلڈ چوز کھنی چاہیے۔ اور دومی اگر ما کمپیٹیٹیو ایگزامز ءِ گپ کنوں تو جرزا سر گوشگا ما یہ گپ ءَ انڈورس کھنا کہ پی سی ایس اور سول سروس ہرگے استے، آئی واسطہ مطلب اسٹوڈنٹ باز زیادہ میں سکلفل بین بھی یا مینٹلی باز انٹیلیجنٹ بین بھی، لیکن آئی کوئی گائیڈ کھنی والا نہ خاص نہ کہ آ مطلب تھاں سبجیکٹ چوز کت اور میں کوئٹہ نے ما رزے کوئی انسٹیٹیوشن نہ۔ اگر ما وتی ایگزامپل ءَ زیرا، ما مطلب گریجویشن ءَ پدا منا باز شوق ہو کہ ما سی ایس ایس سائیڈ چگا برواں۔ اور ایندا ایک ہی اکیڈمی آ ٹائم آ انفال اکیڈمی، مطلب کوئی ایرا ٹیچرز آ ٹائم آ چنت ہو کہ ہرگے نا مطلب گائیڈ تھے۔ اور آنی فیس اسٹرکچر باز زیادہ ہو اور آنی ہرگے مطلب گائیڈنس ہو، بالکل مطلب میچ نہ بو۔ تو لے ما یک مہینہ کلاس گفتوں آئی پدا ما، لیکن میں بلوچستان ءِ اسٹوڈنٹس اکثر لاہور یا اسلام آباد کیپس نے وا، لیکن آہندا مطلب ہر اسٹوڈنٹ افورڈ نہ کھت کہ مطلب آندا فیس زیادہ ہیں اور دومی آندا باز زیادہ پرابلمز ہوں۔ تو میں بلوچستان نے ما مطلب بس سخت ضرورت ہے کہ ما ایرا انسٹیٹیوشنز اوپن کھنوں یا ما گائیڈ کھنوں آہاں کیریئر کاؤنسلنگ ءِ حوالے سے اور سبجیکٹ ءِ حوالے سے، چاہے آں جنک پوں چاہے بچک پوں۔ تو میں مطلب ما گوشوں سکوں کہ میں لٹریسی ریشو ہرگے استے آں امپروو بھی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، اشکنوکاں، ہمے گوشداروکاں، ہمے وڑا کریئر کونسلر ءِ گپ بوگا انت تو لازم چک ءِ یا زہگ ءِ یا ورنا ءِ رضا ہم چارگ بیت کہ آ کجام فیلڈ ءَ وانگ لوٹی، آئی ءِ صلاحیت ہم چارگ لوٹاں، نفسیاتی حوالہ آئی ءِ چار و تپاس کنگی کہ آ کجام شعبہ روگ لوٹی، گڑا آ گیشتر سوبمند بوتگا۔ شرپدار، ہم گپ مجلس دیما روگا ایں، بلے مراگش ءَ زیبدار کنگ ءِ واستہ یک سوتے مئے پروڈیوسر لیاقت بادینی ءَ تیار کتا۔ سوت ءِ گوشدارگ ءَ پد پدا ما کائیں جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگشا، ما دیوان کنگا ایں۔ مئے موضوع سرحال بلوچستان ءِ ورناہانی بابت ءَ ایں کہ آہانی جیڑہ و جنجال چی آں و آہانی گیش و گیواری چون بوتگاں، چونیں موہ ہستیں بلوچستان ءِ حوالہ چارگ بی، پرچہ کہ ورنا معاشرہ ءِ، چاگرد ءِ یا قوم ءِ مزنیں طاقتے۔ اگاں اے طاقت، اے پدریچ، اے عاقبت جوانیں نیمگا برو، مزنیں تبدیلی آورت کن، اگاں ردیں نیمگا رو تو لازم آؤکیں وقت بدحال بی، پریشانی باعث بی۔ ہمے حوالہ مارا جیڑگی ایں کہ ہما مات و پت وتی چکانی بابتا دنیا ءِ مراعات و آسراتی دیاں، بلے آہانی بابتا کریئر کونسلنگ آہاں کنگا آں، تعلیمی نیمگا آرگا آں، آہانی فزیکلی حوالہ آہاں چار و تپاس کنگا آں، ایجوکیشن نیمگا چارگا آں، اے بارہ چارگ مارا کنگی۔ زاہد صاحب، انچو کہ فیسٹیول ءِ روایت استیں، شما بلوچستان یونیورسٹی ہم ادارہ نیمگا وتی فیسٹیول کتگا ایمنی حوالہ۔ مطلب بلوچستان ءِ دراہیں ڈسٹرکٹاں لٹریری فیسٹیول ہم روایت جوڑ بوتا، ڈسٹرکٹ کیچ ءَ بوتا، گوادر ءَ، بارکھان ءَ، نوشکی ءَ، خاران ءَ، یک جوانیں چیزے کہ بک فیسٹیول باں یا لٹریچر ءِ باں یا میوزک ءِ سرا بی، اے ورناہاں یا اے دگہ علاقہ ءِ مردماں ہما شعبہ ءِ نیمگا کاراں۔ تو فیسٹیول ءِ ارزشت ءِ بابت ءَ چچو گنجائش ہستیں کہ ادارہ و سرکار نیمگا کوآرڈینیشن بی و اے فیسٹیول بہ؟ جی۔ بچار سر، اگر دنیا ءِ تہ تو بچارے یک، اگر تو یک شعوری انسان ءَ را دیئے، یک آگاہی دیئے، آ یک فیسٹیول اگر آ لٹریچر ءِ نیمگا بیتے یا آرٹس ءِ کمپٹیشن ءِ نیمگا یا میوزیکل ءِ بیتے، تو ما ساری ءَ تقریباً عید ءَ چہ سر رمضان ءَ تی ما یک بلاہیں فیسٹیول کرتگت یونیورسٹی آف بلوچستان ءَ۔ اودا آئی تہا تی ما مختلفیں کمپوننٹس کرتگت، آئی تہا تی میوزک بھی کرتگت، آئی تہا تی مختلفیں کلچرل شو ایر کرتگت، بلوچستان ءِ کہ ہرچی کہ تی پشتو، بلوچ یا باقی ہرچی کہ کلچر ہستاں، آیانی ڈریسنگ، آیانی ثقافتی چیز کہ مطلب ہما کہ کوہنیں چیزاں نوں ہمے سواس و پاگ و ہش و مطلب ہنچیں لہتیں چیز ہستاں کہ آ گار بوتگاں نوں، جی۔ لیکن ہما ایشاں آرتگاں دیما۔ آئی ءَ چہ ما ہمے سرپد بنتیں کہ نوجوان یک شریں انٹرسٹ ہمرا پیش داشتگ۔ جی۔ اور نوجوانانی ذہنا ہما اگا انگو فیسٹیول نیمگا کار انتے، تو آ اے حساب بیتی آ وتی ثقافت بھی سرپد باں، ہاں۔ آ اے چیز تا انٹرٹین بھی بنتے، ہاں۔ شداں چی فنکار بھی درکے، شیشاں چی شریں وانندگیں مردم درکیتے۔ تو مئے سر پدا بھی ہستیں پلان کہ اما تو انٹرنیشنل ڈونرز گوں کار کنگا انتے، ما پدا ہمیں کمو ریکویسٹ گورنمنٹ ءَ کناں کہ امرا وقتی کہ آ کمو اپارچونیٹیز دے تو گڑا اما قوم ءَ را اپارچونیٹیز دے۔ لازم۔ اما وتی نوجواناں اپارچونیٹیز دے تے اما ایش سرا محنت کنگے۔ تو مئے پائپ لائن تہ ہستے تقریباً لہتے فیس فیسٹیول یا کہ لٹریچر فیسٹیول آئینے اما کنگ لوٹنتے کہ آ شاید تی اما بلوچستان یونیورسٹیز آئی تا پکننتے مختلفیں اور آئی ساتھ ساتھ اما اے چیز لوٹنتے کہ صرف اما کوئٹہ تا محدود مبنتے۔ جی۔ انشاءاللہ آؤکیں دور ءِ تہ مئے لہتیں دگہ بھی پلاننگز اور پروجیکٹ ہستن کہ اگر گوں گورنمنٹ ءَ مطلب سپورٹ ءَ گوں بوت کرتے کو تو ٹھیک، نہ تو ما کوشش کناں کہ ہما انٹرنیشنل آرگنائزیشن ہستن، آتی مطلب مکران سائیڈ ءَ بھی بہ بنتیں، آتی باقی بلوچستان ءِ دور و دراز ہرچی کہ علاقہ ہستن تے آئین تہا، تاکہ نوجوان یک پازیٹیو نیمگا بیائیں، یک شریں سوچے نیمگا بیائیں، تاکہ آئین میوزک ءِ تہا، لٹریچر ءِ تہا، آرٹس ءِ تہا یا باقی دنیا ءِ ہرچی کہ شعبہ است آیاں اودا مطلب پیش دارگ بیتیں، آیانی انٹرسٹ دیما بیتیں و آ چیزانی سرا پریکٹیکلی بیاں۔ باز جوان۔ جی شرپدار، گپ و مجلس دیما روگا ایں بلوچستان ءِ ورنانی بابتا، فیسٹیول ءِ ارزشت ءِ بابتا کہ میلہ باں لازم اشاں چہ نزیکی بی، علاقہ ءِ مردم اوار توار باں و ہما سبجیکٹ ءِ حوالہ کہ میلہ بی آئی ءِ ارزشت و اہمیت زیادہ بی، آئی بابتا گشتانک و نبشتانک وانگ بی یا ہما چیز کہ نمائش واسطہ ایر کنگ باں، اے جوانیں چیزے کہ بایدیں ہر ڈسٹرکٹ ءِ ادارہ ءِ توکا کہ کار کنوکیں مردم سماجی کار کن لوٹاں یا بلوچستان ءِ ورناہاں دیما آر لوٹاں یا اے دگہ کار لوٹاں، آ سرکاری حسابا یا اودے ڈسٹرکٹ ڈپٹی کمشنر بی یا اودے کمشنر ءَ گوں اگاں ڈویژن سطح ءَ گوں رابطہ بکناں، سرکاری حوالہ کمک بزوراں، وتی نیمگا اوں کمک بکناں۔ اے فیسٹیول ءِ روایتے کہ شروع بوتا، بنا بوتا، اے بایدیں زند ءِ مختلف پڑاں فیسٹیول ءِ روایت بہ بی۔ یک فونے برچارے کہ مارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام واجہ، جوڑ وش ئے؟ جی واجہ حمید چہ قطر ءَ گپا ئے، وش اتکے مراگش واجہ۔ وش نام بات ئے و تئی دوئیں مہماناں معززیناں وش اتک گوشاں۔ چون شما جوڑ وش اتا؟ وش اتکے واجہ، تو ٹی وی ءِ توار ءَ کم کن، پرچہ کہ بند کن، بند کن۔ فون ءِ ذریعہ گڑا تو باز سلو اش کنگ بے۔ بہرحال، ما دوئیں معززیں مہماناں وش اتک گوشاں۔ جی۔ چون شما جوڑ وش اتا؟ وش نام بیت سر، شمئے منت واراں باز باز۔ اچھا، بلوچستان ءِ ورنایانی حوالے ءَ جی، جو جی۔ اڑ جنجال مطلب ورنایانی ہمشانی بارہ ءَ شما گپ ءَ چاہیے نا؟ راست واجہ، راست۔ بہرحال ما خبر کنا، منی آواز پیدا کی صحیح؟ ہاں، جی واجہ، بلوچستان ورنانی بابت چی گوشے؟ جی، بگوش۔ او بہرحال، ہرچی مطلب جائزیں لوٹ آں ورنایانی باید پورا بباں۔ گورنمنٹ حوالے ءَ یا مطلب انچیں یک چیریٹی چیزی بہ بی، ایون کہ اگاں مطلب کالج سطح ءَ رسنتے، آئی ءَ کچھ سیلری مقرر بہ بی، چیا کہ لہتے افورڈ کت نہ کناں، کرسمس مطلب چو چی نہ آں، تو یک سیلری مقرر بہ بی نا۔ اے چیز جو ہستی نا، مردم ہم چین کنتے کہ مردم دیما وانت کانا۔ جی۔ بس ما گوشاں زیادہ ہبر نہ کناں، جائزیں لوٹ آنا، جائزیں لوٹ آں جو ورنیانی، آ باید پورا بباں۔ جی۔ نی چہ پیم پورا بباں، شما برات وار وت شتر دانا، اے چیزا ما شما ٹائم زیادہ نہ زورا، thank you منو۔ باز باز مہربانی، عبدالحمید، مدام مراگش ءَ بہر زورے، تئی لک منت۔ مئے موضوع سرحال شرفداراں، ورناہانی بابت ایں کہ ورناہانی نوں ما حل نیمگا رویں، گیش و گیوار نیمگا رویں کہ صلاح چی بوت کن، سفارش پینل میں چی پہ سفارش کت کن۔ افشان، چونکہ تو نوں چی سرپدے کہ مئے سرکاری سطح یا پرائیویٹ ادارہ باں، این جی اوز چی کار بکنن کہ ادے ورنا جوانیں ٹریک سرا برواں؟ مطلب مروچی کے دورا سوشل میڈیا ءِ دور ایں۔ بالکل۔ حالانکہ اگاں انٹرنیٹ ءَ مروچی دورا شر استعمال بکنے، ترا بازیں چیزے لوگ ءِ توکا رسی۔ اگاں انگلش زانگ لوٹے یا دنیا ءِ تعلیم حاصل کن لوٹے، درائیں لیکچر آن لائن استاں، بلے ما گیشتر فیس بک استعمال کنیں یا جسٹ وتی انٹرٹینمنٹ واسطہ استعمال کنیں۔ انٹرٹینمنٹ انسان ضرورت ہے، بلے زیادہ ما کنگا ہیں۔ تو اے معاملہ تا چے وڑ گندے کہ ورنا جوانی ءَ انٹرنیٹ ءَ استعمال بکناں، اے بابت چیزے؟ جی سر، بالکل جرزانی، اج کل ماشی 21st century, آئی سی ٹی، ٹیکنالوجی سکلز ءِ باز سخت ضرورت ہے۔ جرزا میں ینگ جنریشن ءَ اسکول یا کالج یا یونیورسٹی نے ما وانی ہے تو آنی ہرگے سکلز ہوں، I T skills, آہاں امپروو کرنے ضرورت ہے۔ اور دومی اگر ما سوشل میڈیا گپ کنوں، آہاں دا میں فری آن لائن کلاسز، آئی علاوہ شما لوگ نندے کہ شما مطلب سیلری یا کوئی دے شاعرہ سے کار کنے، پروڈکٹیو ہے کار، ہرگے شما واسطہ بہتر ہے۔ شما آئی پیمنٹ ملی۔ تو آئی حوالہ سے میں سیمینارز، ورکشاپس کھنانے ضرورت ہے تاکہ آ سیمینارز، ورکشاپس نے ما آگاہی دے ضرورت ہے کہ شما چہ رضا آن لائن کارا زورے کہ شما ارننگ کنے۔ ریکویسٹ ہمیش انت کہ آ وتی زہگانا بچاریں اسپیشلی کہ آ چنکا ٹائم موبائل استعمال کنگا ہیں۔ اور باقی ایشی کہ موبائل ءَ چی سک باز چیز است، ہنچیں ویب سائٹس اور ہنچیں چیز است کہ تو دگہ چیزے نیمگا رہ گئے، دگہ چیز کائنت۔ اور اگر آرا یک پازیٹیو طریقے یا استعمال بکنے موبائل ءَ یا انٹرنیٹ ءَ یا کہ لیپ ٹاپس ءَ، مطلب سوشل میڈیا اگہ بہ بیتے، آئی تہ سک باز چیز استے۔ مطلب کہ اگہ تو یکی اکنامکس ءِ، فزکس ءِ، گونڈیں زاگی ءِ، سوشیالوجی ءِ، کجام بھی سبجیکٹ یا ٹیوشن زورگ لوٹیتے، وانگ لوٹیتے، یک چوشیں سبجیکٹ نیست یا مروچی ترا انٹرنیٹ ءِ طریق نہ رسیتے۔ یک چوشیں گائیڈ لائن، ایجوکیشنل گائیڈ لائن بہ بیتے، سوشل بہ بیتے، یا دنیا ءِ تو ہر چیزا لوٹے کہ پرپوزل رائٹنگ چی ایں، رپورٹ رائٹنگ چی ایں، تو ریسرچ وتی تھیسز آنی بچارے، وتی دنیا ءِ تو ہرچ ریسرچ مرچی باندا بلوٹے، ڈیٹا ءَ بلوٹے، زانت ءَ بلوٹے، آ ترا انٹرنیٹ ءِ سر رسیتے۔ تو ضروری نہیں کہ اے یک انچیں ٹائمے کہ ہما بچارن کہ چنکا سوشل میڈیا ءِ سرا ہما غلط استعمال کنگ ءَ سوشل میڈیا ءَ۔ چنکا ٹائم دیگ ءَ انت ہما۔ اگاں ہمے چیز درا فزکس اور کتاب و کہ ایشانی لیکچر رسگ ءَ انت تئی سوشل میڈیا سرا، لیکن شاہی چی ہما بچارن کہ تئی فزیکلی ایکٹیویٹیز بالکل کم بوتگ۔ کم بوت۔ اے بلائیں نقصان ہے۔ اے بلائیں نقصان ہے۔ انٹرٹین انچوش کہ تو گوشت سر، آ لازمی ہے بالکل۔ لیکن بچار کہ مروچی تئی موسٹلی گراؤنڈ انت، مئے ٹائم ءَ مطلب اش کہ اما فٹبالی کرتا، اما کرکٹ کرتا، اما 4 4 5 5 گھنٹہ ڈیلی ڈنا گراؤنڈ انت بوتگا۔ لیکن مروچی روچ پر روچا نوجوان نسل اما گندگا چہ گراؤنڈ دور بوگا۔ فزیکل ایکسرسائز و فزیکل آتی ایکٹیویٹیز چہ دور بوگا۔ شاہی چہ زیادہ پورا نوجوان درائیں شپا نشتگاں، موبائل اش دیما ایں اور پورے شپا موبائل ءَ مختلفیں طریقے ءَ استعمال کنگ ءَ، غلطیں طریقے استعمال کنگ ءَ، شاہی پد روچا تک کہ مطلب 2 بجو 1 بجہ تک کہ واب آں۔ تو یک قومے، یک نوجوانے اگاں درائیں شپا موبائل استعمال پکاں، آ بھی غلط، غلط سے مراد است کہ سوشل میڈیا ءِ گانا ءِ چارگ یا ڈرامہ ءِ چارگ یا دگہ چیزے۔ تو منی مختصراً گپانی درینانی مقصد ایش کہ پیرنٹس آنی سرا، ہما مطلب ماس و پس آنی سرا اے یک بلاہیں ذمہ داری کہ آ وتی زہگاں پچاراں اور اے زہگانا ما ہر ٹائم ءَ اے چیز کناں کہ جی گونڈی زہگے آ بالکل مطلب 6 سالے زہگے، اما آئین انچو کرتا کہ جی اے موبائل ءَ بزو کارٹون پچار، آئی چم بھی خراب، آ مینٹلی بھی ڈسٹرب۔ من وتی جندے ارد و گرد رشتہ داراں چارگاؤں، او کہ مطلب آیانا درینانا موبائل زہگان دیگ آ گپ نزاننتے، لیکن موبائل ہما کارٹون و ہما چیزا آ زہگے چمے سرا چنکا اثر کپیتے۔ اور آ زہگ کہ پدا اسکول ءَ روتے، آ زیادہ ٹائم لوٹیتے کہ ما موبائل ءَ را بدینے۔ تو اے من سرپد بینے کہ آئی ماس پسانی سرا یک بلائیں ذمہ داری ہے اور نوجوانانی سرا کہ اسپیشلی کہ آ وتی ٹائم ءَ بالکل لمیٹڈ پہ کنا، اے سوشل میڈیا اور انٹرنیٹ ءِ غلط استعمال کنگا۔ صحیح استعمال ءَ ریسرچ اور وتی وانگ و زانگ ءِ واسطہ تو بہترین چیز ہے اور چیپسٹ تئی ایکسس آف انفارمیشن ہے۔ جی، باز جوان۔ جی، شرفداریں گوشداروکاں، اشکنوکاں، انٹرنیٹ جوانیں آسراتی ہے، پرچہ کہ لوگ توکا نشتگے تو ویب سائٹ ءِ فائدہ چست کت کنے اور دنیا ءِ لیکچر باں آن لائن استاں، آہاں تو فائدہ چست کت کنے۔ اور پروڈکشن ءِ حوالہ اگہ چارگ بی، کار روزگار ءِ حوالہ تو ہم بازیں کورس ہم کت کنے۔ بلے جوان ہمیش کہ ما اے حوالہ ءَ بازیں سرپدی بداریں۔ اور وہد قیمتی، وہد ءَ چہ مقابلہ نہ بی، بایدیں وہد ءَ ما جوان کارمرز بکنیں تاکہ زندگی ءِ توکا سوبمند ببیں۔ اور پرچہ کہ اے المی۔ مئے وہد ہم کم ایں، نوں بلے ما تئی نیمگا رویں، افشان تو مئے پبلک ءَ یا کہ پیرنٹس ءَ، مات و پتاں چے مشورہ دیئے یا تئی دزبندی کنے کہ آ وتی ورناہانی بابت ءَ فکرمند باں یا ورناہاں تو چے کلوہ یا نصیحت کنے؟ جی۔ جی، مئی میسج ینگ جنریشن واسطہ ایش ہے کہ اگر انٹرنیٹ ءَ استعمال کنو تو پازیٹیو استعمال کنو، کیونکہ اج کل ہر یہ مئے ٹائم ہے ڈیجیٹلائزیشن پھلوا ما زیادہ روگوں، اینما مئے on line classes, on line trainings, even ما اگر پروفیشنل ہوں تو ما پروفیشنلی وتی سکلز آں، وتی گرومنگ ءَ کنوں سگوں، وتی پرسنالٹی ڈیولپمنٹ ءَ کنوں سگوں تھرو آن لائن ٹریننگز۔ چونکہ کووڈ وجہ سے سچویشن باز خراب بوتا اور اگر ما پڑھائی حوالے سے گپ کناں تو مئے انگلش امپروو کنگا، ما گوشوں کہ ما 21st century skill نیما اوں تو ما انگلش امپروو کنگا سخت ضرورت ہے۔ این علاوہ ہر یہ اسٹوڈنٹس ہو، سائنس اسٹوڈنٹس ہو، انجینئرنگ اسٹوڈنٹس ہو یا آرٹس اسٹوڈنٹس ہو، تو انگلش ءِ باز زیادہ لیکچرز ہوں، کلاسز ہوں اور ہر یہ ٹیچرز ہوں آن لائن، ہر یہ شو کہ مئے سکلز امپروو ہوں۔ تو آئی علاوہ باز زبردست ویب سائٹس ہوں، ایک ویب سائٹ ہے ریجنل انگلش لینگویج، ریل ہوں آئی گوشوں، تو آئی جوائن کنو آندا جو ہے لیکچر اور جو ہے مطلب ٹریننگ ءِ حوالے سے باز زیادہ، مطلب آندا ٹریننگ فائدہ کن۔ جی، جیسا بالکل۔ گڈ سرا گونڈے گپے جنے سر، ما جسٹ یک سینٹنس سے گوشاں کہ نوجوان ہمیں مستقبل ہیں۔ جی۔ نوجوان سیریس بوگی وتی مستقبل باری سوچگی۔ گورنمنٹ آرا، منسٹرز آنا، آنا یک اپارچونیٹی دیگی کہ آ دیما بیائیں۔ باز جوان، ضیاء صاحب، تئی لک منت کہ شما آتکے مراگش، افشان تئی ہم باز باز مہربانی کہ شما آتکے مراگش سمبھائیں۔ شرفداراں، ہمے وڑا مئے مجلس ءِ گڈی بہرا سر بوتا۔ مئے گپ ءِ آسر ہمیش کہ بھائی ورناہیں حوالہ مات پت ہم ذمہ وار باں اور سرکار مستریں ذمہ واری ہستیں کہ اے پرائیویٹ سیکٹرانی گوں کوآرڈینیشن ءَ یا کہ آنی پارٹنرشپ ءَ انچیں پروگرام دیما بیاراں، روزگار والا بی یا کریئر کونسلنگ والا بی یا سر و سوج والا بی، تاکہ آ ورنا نوکیں ٹریک ءِ سرا بیاہاں اور زندگی توکا سوبمند بن، کامیاب بن۔ اے مئے درستانی ذمہ واری ایں۔ شرفداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مرچی مراگش ءِ کارمستر لیاقت بادینی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔